रहीम। अस्सलाम वालेकुम दोस्तों, मैं हूं आपका दोस्त सैफ अल्लाह खान। आप इस वक्त देख रहे हैं हमारा यूट्यूब चैनल बुलेट ऑन फायर टीवी। जिन दोस्तों ने हमारा चैनल सब्सक्राइब नहीं किया तो प्लीज़ हमारे चैनल को सब्सक्राइब करें और साथ में बेल आइकन प्रेस करें ताकि आपको हर आने वाली वीडियो की न्यू नोटिफिकेशन जल्दी मिल सके। तो दोस्तों हम आए हुए एक दोस्त के पास, इसके पास वाइट हीरा असील है, तो इंशाल्लाह हम इससे गुफ्तगू करेंगे और इसकी रेट वगैरह भी पूछेंगे इंशाल्लाह। तो अगर जिन दोस्तों को चाहिए तो फिर हम व्हाट्सअप नंबर इसका देंगे, इस पर आप इसके साथ राबिता करें। वालेकुम अस्सलाम। नो बिया मोږ تاسو ته وایو چې دا اچر نو دا مرګري اچر کوم نه راوسته دا مې خلاور نه راوسته. صحیح ده. د دې څومره وخت کېږي؟ دې خو وخت کېږي دا ما ډېر ورکوټ یې راوستی و. دا اوس مې ساتی ډېر په شوق باندې دا یې تر اوسه پرېږدی. نو دا ولې خرڅوي؟ لکه څه بیماري خو پکې نشته؟ نه هېڅ بیمار نه دی، ښه رډي دی، ښه مزېدار وګوره، ښه صحیح چرګ دی. صحیح ده. نو څه پیسو ته ضرورت دی؟ څه وجه ده لکه ولې خرڅوي؟ نه مړه بس هسې د شوق مې دی ورسره، نور هم بل به والم چېرته ښه غونډه بچ دي 15,000 روپۍ. او دې کې به خاطر ماطر وي؟ بس خیر دی، بیا به څه خاطر زر نه مې خاطر به کېږي انشاءالله. چې دوستانو موږ تاسو ته چرګ وباسو، دا به انشاءالله د ښه ماشاءالله ډېر ښایسته کوالټۍ کې هم دی او زه به په خپل لاس راټینګوم ورته به یې ښیم انشاءالله. اور انشاءاللہ یہ ہم کو آپ کو دکھائیں گے انشاءاللہ، اس کی شو کرائیں گے. اور یہ جو دوست یہ سیل کرنا چاہتا ہے، اس کی کچھ ضرورتیں ہیں پیسوں کے لیے، تو انشاءاللہ ہم اس کا واٹسپ نمبر اس کا تو نہیں، میں اپنا دوں گا، میرے ساتھ رابطہ کریں تو میں اس کا آپ کے ساتھ ریٹ فائنل کرواؤں گا. تو چلے ماشاءاللہ الٹا دیکھا میرا اس کی جی آپ یہ تاج دیکھ سکتے ہیں جی ماشاءاللہ، یہ دیکھ سکتے ہیں ماشاءاللہ. اس کی چونچ بالکل سفید چونچ ہے اور بالکل گہری آنکھ ہے جی، اور جی بالکل وائٹ آنکھ ہے جی ماشاءاللہ، اور پیور کوالٹی میں ہے جی، سفید بالکل جی. یہ دیکھ سکتے ہیں جی، یہ سفید بالکل سفید نوکلنی میں ہے جی، اور خشک نوکلنی میں ہے جی، چورس میں ہے ماشاءاللہ، اچھی کوالٹی میں ہے جی. اور جوڑ سے بھی ماشاءاللہ، جوڑ سے بھی مضبوط جوڑ ہے، اور یہ بھی کوریز میں ہے. یہ بھی انشاءاللہ کوریز پورا کرے گا تو انشاءاللہ ماشاءاللہ اس کی کوالٹی اور بھی اچھی ہوگی انشاءاللہ. اور یہ اسٹینڈ پوزیشن اس کی دیکھیے جی، یہ دیکھیے آپ ابھی یہ دیکھ سکتے اس کی نئی پر آ رہے ہیں جی، یہ نئی. تو انشاءاللہ جن دوستوں کو جی چاہیے تو میں اپنا واٹسپ نمبر دوں گا، تو اس پر رابطہ کریں، میں اس کے ساتھ آپ کی کانٹیکٹ کروں گا اور آپ کے ساتھ اس کا ریٹ فائنل کروں گا. یہ اس بھائی یہ 15,000 روپے ڈیمانڈ کر رہے ہیں اس کا، اور لیکن یہ ہاتھ پہ نہیں آ رہا نا، اسی وجہ سے میں نے ہاتھ میں پکڑا ہے. تو جن دوستوں کو چاہیے تو آپ اس کے ساتھ رابطہ ضرور کریں.